خبر شامل ڪريون ٿا گهوٽڪي کان عبدالخالق ڪورائي جي رپورٽ جي مطابق گهوٽڪي لڳ تاريخي ماڳ مومل جي ماڙي ۾ فقير علي حسن منگي ۽ فقير الله ڏنو پنهيار، فقير ڪمال بوزدار، فقير نور احمد ڪلادي ۽ جملي جماعت جي طرفان امام انقلاب شهيد سيد صبغت الله شاهه المعروف شهيد سورهيه سردار جو يوم شهادت جو ڏهاڙو وڏي عقيدت ۽ احترام سان ملهايو ويو، جنهن ۾ خصوصي شرڪت سيد توفيق احمد شاهه، فقير دودل پنهيار، مسلم ليگ فنڪشنل ليگ ضلعي گهوٽڪي جو جنرل سيڪريٽري فقير اربيلو مڱريو، فقير صادق ساکاڻي، فقير غلام جعفر مهر، نور احمد مهر، عبدالستار مهر ۽ حر جماعت جو مشهور معروف نعت خوان فقير محبوب علي شيخ، فقير اعجاز علي شيخ، فقير محمد عمر مهر جن نعتون ۽ منقبتون پڙهيون ۽ جماعت ۾ جوش پيدا ڪيو. پروگرام ۾ فقير محمد حسين مهر، ڏاڏو آدم فقير مڱريو، شاعر اهل سنت عبدال غلام نبي سومرو، مولانا مفتي محمد طه سعيدي، فقير امين مهر، فقير صديق لغاري، فقير رفيع گهوٽو، فقير محمد حسين بهڻ، فقير البيرلو راڄڙ سميت وڏي تعداد ۾ حر جماعت ۽ عاشقن وڏي تعداد ۾ شرڪت ڪئي.